ادا اے صورت ءَ ہم ہست انت۔ ظالم بوتگ۔ بلے اگر ظلم ءِ تناسب ءَ بچارے، نیتن یاہو فلان فلان زن کمتر انت۔ شما پورا ہما منظر و ہما عکس و ندارہ وتی دیما داشتگ انت و دیما رو۔ حکمت ءَ وام داشتگ انت۔ چیا کہ آخرت وہ پیداگیں۔ و پدا جنگانی آخری نوبت ہم کایاں۔ گڑا تو گندے کہ چے بوت و دیمترا پدا چے بیت۔ نو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام عجیبیں تامے مارگا ات چہ ہمے آواز ءَ۔ اللہ رب العزت ءَ حضرت موسیٰ علیہ السلام ءَ را وقتی کہ وتی شان، وتی ذات ءِ بابت ءَ کہ خبر و حال ذہن ءَ داتنت، نوں پدا چیزے ہنچیں بود و کمال آئی دست ءَ دات کہ اے بغیر حضرت موسیٰ علیہ السلام ءَ دگہ کسی کرا نیست۔ نوں حضرت موسیٰ علیہ السلام ہم ذہنی طور ءَ تیار نہ، یک لٹے گون اتی کہ راہاں وتی الاکانی سر دئیگا، یک جاہے زمین ءَ جک دئیگا، یک جاہے لولکے چیزے گندگ وارا تاچینگا، یا وتی ہمے ضرورت ہے، لٹے گون ات کہ گون ات۔ تو اللہ فرمان کو، موسیٰ، الق عصاک، اے لٹ کہ تئی دستا ہے، شی دور دے، زمین ءَ دور دے۔ اللہ ءِ حکم ات، حضرت موسیٰ علیہ السلام ءَ دور دا۔ دورے کہ دا بلے پدا چارتی کہ چی بوت؟ فلما رآها تهتز، دیستی کہ اے ہشکیں دار من زمین ءَ دور دا، ایشرا یک سرپورے تہا کپت۔ حرکتے و یک زرمبش و جنبشے ہمے لٹ ءِ تہا ات۔ تهتز۔ و پدا ہمدا کہ سران بو، پہ حضرت موسیٰ علیہ السلام ہنچو ثابت بو کہ کأنها جان، یہ بلائیں اژدہائے بو۔ مارے کنگ گردنیں بلاہیں خطرناکیں مارے۔ انچیں مارے پدا کہ ہما دورے نسبت ءَ کہ کجام مار کہ گیشتر آئی زہر کشندہ تر ات، ہما قسم مارے بو کہ حضرت موسیٰ علیہ السلام ءَ وقتی کہ اے ندارہ دی، ولی مدبرا، پشتی مان دات و در شد، انچو کہ ولم یعقب، پشتا چکی ہم نہ جا کہ من اے لٹا را دور دات و اے ماری بو، بارے پتہ چون پشتا نہ چارتی، انچو دستی وتی زرتنت و در روگا لگے۔ سبحان اللہ۔ یا موسیٰ لا تخف۔ وقتی کہ آئی منظر و ندارہ اے بوت، اللہ رب العزت ءَ آرا ارشاد فرمائے کہ موسیٰ، ترسگی ہبرے نہیں، مترس۔ تو بیم و ڈاہی مزور۔ لا تخف۔ و پدا دومی، انی لا یخاف لدی المرسلون۔ پدا قاصد و پیغمبر کہ منی قاصد انت و منی نمائندہ انت و منی وکیل انت پہ منی بندیانی طرف روگ خاطر، آیاں منی دیما ترسگ نہ لوٹی۔ پیغمبر منی دیما نہ ترسن۔ چیئے نہ ترسن؟ کہ بارے مارا خدا نعوذ باللہ عذابی تا مبتلا کن، مارا مشکلی چیزی سرا کہ اللہ فرمان کہ یعنی تو منی نظر چیرائے و ترا ہچ پیمیں خوف و ترسی نہ لوٹی، نہ ادا نہ دیگہ جائے۔ الا من ظلم۔ ہاں، انچیں کسی چہ پیغمبراں بالفرض، حالانکہ چہ نبیاں اے پیمیں ہبر نی، آیاں گناہ نہ کناں۔ خبرے کہ اللہ نافرمانی بہ بی، گناہے بہ بی، پہ زانت کہ اے ہبر گناہے و اللہ نافرمانی مائی کنیں، اے پیم نہ کنن پیغمبر ہچبر۔ اللہ رب العزت آئینی ایمان ہمے اندازہ طاقتور و زورمند کرتا کہ آ چہ ہر طاقتور مردمی ءَ زوراکتر۔ ہاں، فرمان کہ اگر کسی ءَ ظلمی کو کہ نہ کرتگش، بلے فرض کن، مثلاً حضرت یونس علیہ الصلوۃ والسلام اگر قصہ کہ ما شما ونتا و دیستا کہ اودا آ واجہ بغیر اللہ ءِ حکما وتی ملک و میتگ یلہ دا کہ چونا اے تباہ بوگی، بس من درا کن۔ انتظار نہ کو کہ منا اللہ چی گوشی چی نہ گوشی۔ بس ہمیں اندازہ ہیں۔ چہ رسول و پیغمبری اگر چیزی کہ بی، ہمیں اندازہ ہے کہ آ ہم گناہ نہ ہے، بلے پدا ہم اللہ را دوست نہ بی چہ وتی رسولا۔ و پدا گناہ چی کا؟ سبحان اللہ۔ پدا گناہ اے کن کہ آ پیغمبرانا توفیق دن کہ ثم بدل حسنا بعد سوء۔